میری پشتو اتنی اچھی نہیں ہے، لیکن چونکہ جو ہمارے پٹھان بھائی ہیں بہت سارے کچھ کو کم اردو سمجھ آتی ہے، تو میں تھوڑا سا پیغام ان کے ساتھ میں شیئر کرنا چاہتا ہوں۔ پما گرانو قدر منو پختانو زما خوائندہ میندو مشرانو او کشرانو ٹولو نا اول دا زڑا دا مینی نا تاسو ٹولو تا سلام کول گواڑم زبطور پاک فوج دا نمائندہ پا حیثیت تاسو ٹولو تا صرف یو پیغام در کول گواڑم ہاگا دچے پاک فوج ستاسو دے سنگا چے دا ملک پاکستان زمون دا ٹولو یو شان دے کا پاکستان خوشحالہ او آباد وی نو مونگ ٹول باشمول پختانہ باہم آباد وی آؤ کا خدای ماں کا پاکستان تا سوک نقصان رساوی نو ہاگا دا ٹول پاکستان باشمول پختانو نقصان دے تاسو تا پتہ دے جیسا خلق تاسو دا بل پاوے نا دا پاکستان آو دا دے ادارو خلاف کول گواڑی زیادہ ویل گواڑم چے مملکت پاکستان تاستاسو دا قربانو بالکل احساس تا آو پدے سلسلہ کے شپا اوراس مسلسل کوشش کبھی جیستاسو تکلیفونا ختم کی آو زا تاسو لا تسلی در کول گواڑم چے پاک فوز بحاگا وخطا پورے پہ آرام نہ کینی سو پورے چیستاسو مسئلے نہ دی ختم شوی خومنگ ستاسو نہ ہم ہیلا لرو چے تاسو با ددوئی خبروں کے ناراضی بلکہ دادا سے ملک خلاف قوتونو مخ نوے باکوئی آؤ دا پاکستان مضبوط کوالو کے با خپلا حصہ اچھوئی. Thank you very much.